अस्सलामुअलैकुम सामीन। 20 रबीउल आखिर और 13 अक्टूबर है। आज की खबरों की शुरुआत रियासत आंध्र प्रदेश से शहर काजी हाफिज वकारी अब्दुल रहीम मिफ्ताही की तिलावत कलाम पाक से की जा रही है। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द ख़लक़नल इंसान मिन सलसालिम मिन हमइम मस्नून वल्जान्न ख़लक़नाहु मिन क़ब्लु मिन नारिस समूम। वइज़ क़ाल रब्बुक लिल्मलाइकति इन्नी ख़ालिक़ुम बशरम मिन सलसाल इन्नी ख़ालिक़ुम बशरम मिन सलसाल मिन हमइम मस्नून। فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس أبى أن يكون مع الساجدين قال يا إبليس ما لك ألا تكون مع الساجدين قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمإ مسنون قال فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين قال رب فأنظرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم إلى يوم الوقت المعلوم قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال هذا صراط علي مستقيم إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين وإن جهنم
جهنم لموعدهم أجمعين لها 7 أبواب لها 7 أبواب لكل باب منهم جزء مقسوم صدق الله العظيم.